来，这是近几年的，这是近几年了，之前的我们不放上了。然后拿一个主球，今年的这个全国的足球嘉年华大湾区，我们是冠军，全国冠军。全国冠军。年龄是 فريق ليس كرة القدم فقط، لأنه مثلا في كرة اليد فريق مولودية الجزائر هو الفريق الأكثر تتويجا في العالم. نعم في العالم، أفضل من ريال مدريد أو برشلونة في العالم. في العالم في العالم. نعم في العالم. Yeah.
لا في راحي ما شوفوا في راحي واحد اثنين ثلاثة ولوديا مرة أخرى واحد اثنين ثلاثة ولوديا راحي بتاعك مليح هاي طقطق واحد زوج ثلاثة ولوديا رحم عودها واحد عودها واحد لا عودها رحم واحد واحد زوج ثلاثة ولوديا السلام عليكم موسى سلام سلام عمرون اليوم الزيارة تاعكم كانت إلى هذه المدرسة الكروية هنا في الصين موسى vous avez visité une école de jeunes ici en Chine à Guizhou donc un petit mot par rapport à cette visite bon c'est une école ils sont à l'apprentissage quand même ils ont de bonnes touches j'espère que quand tu vas les apprendre mieux que ça quoi. Moussa, les machines, comment vous avez trouvé les méthodes de travail avec oui, les gens. Bon, c'est bon au niveau du coaching là, parce que ça les apprend aussi depuis le coaching. Et le joueur à rapport ballon, ça commence depuis l'âge. Maintenant, il commence à toucher rapport joueur ballon. Il commence à mettre depuis les bases. C'est ça qui est le plus important en football, surtout au niveau de la formation aussi. أمرنا اليوم شفنا احتكاك تاع لاعبين قدماء تاع مدينة الجزائر مع هاد الشبان اللي راهم يطمحوا هما ايضا في المستقبل للاعبين محترفين. بسم الله الرحمن الرحيم يعني في الدخله تاع المدرسه الدخله تاع المدرسه هذه شفنا باللي يمدوا اهميه كبيره للطفل هنا في الصين يعني تشوفوا باللي يريحنا من يعني من صباح الباكر حتى للعشية يتعلم يعني كاين لي ديسيبلين اللي راهم يديروا هنا ماشي غير فوتبول وراهم يمدوا دوكا أهمية كبيرة لكرة القدم يحبوا يطوروها كبيرة باش يلحقوا العالمية بلي ديسيبلين أخرين. أمرا شفنا كيفاش اليوم استقبال رائع هنا في هذه المدينة اللي تعشق كرة القدم يعني يعكس القيمة تاع مدينة الجزائر كومان في هذه الحالة. يعني باش تشوف الاستقبال اللي يستقبلونا فيه من البدايه الى لحد الان يعني يعطيهم الصحه بزاف يعني استقبال ولا رئيس المدرسه هو بداته استقبلنا وحكى لنا على كل يعني التلاميذ تاعو يعني ابطال العالم واولمبيين ويعني راهو يبرز ثانيك بزاف راهو يبازي كما نقولوا احنا بالعاميه على كره القدم راهو يحوس يطورها اكثر فاكثر باش يكون في المراتب الاولى. شحال لكم درت مباراه مع لي زون تاع لهنا كيفاش كانت لومبيونس؟ لومبيونس يعني مع لي زون تاعنا سي اكسبيريونس بور ليهم لعبنا مباراه يعني صغيره باش يعني نحيو على خاطرنا ويشوفوا اللاعبين الناس يقولوا اللاعبين قدامى الحمد لله يعني كل مومون راه يدوز مليح ويعطيهم الصحه. موسى سا فو رابيل votre école le Moudia d'Alger au Mali c'est oui, la même chose ça me rappelle parce que au niveau des formations des entraîneurs c'est ça qu'on apprend aux entraîneurs aussi les enfants ils s'amusent en jouant joueur rapport ballon bon depuis l'âge maintenant ils commencent à apprendre merci ah Moussa.